السلام عليكم. اليوم غادي نديرو تكملة تتمة ديال الشابتر واحد اللي قريناها، لأنه في الامتحانات كتكون تكست وكيكون لي كيستيون ريبونس لي كيستيون باردون، ومن بعد كاين ليكسبغيسيون إكريت هي النص ديال النقطة ديال الامتحان. لهذا اليوم غادي نديرو واحد الموديل، واحد ليكزومبل كيفاش كيتكتبو هادوك لي ليكسبغيسيون إكريت. ألوغ je parle là en français. Alors, lors de l'examen, vous ne disposez que de 2 heures pour traiter les questions et le sujet d'expression écrite. Vous devez savoir que les sujets sont de deux sortes. Il y a des sujets de réflexion et les sujets d'imagination. اشنا هو السوجي ديماجيناسيون؟ هو يمكن نديرو ان غيسي نعاودو، كتكون اما حقيقيه واما خاليه. ان غيسي اللي فيها لو شيما ناراتيف، فيها لاسيتياسيون انيسيال، ليليمون بيرتيرباتور، لي بيريبيتي، لا ريزوليسيون، اي لاسيتياسيون فينال، انسي دو سويت. هادي ما كتهمش قليل فين كطيح في الامتحان لي سوجي ديماجيناسيون. Et puis, il y a des sujets de réflexion. Des sujets de réflexion, il y a des arguments. Il y a des sujets de réflexion. Il y a des sujets de réflexion. Il y a des sujets thématiques et des sujets analytiques. Est-ce que c'est des sujets thématiques? Car des mots qui vous disent que je suis برامج التلفزيون. إذن هنا كيكون تكون إما بليدويي وبيان ريكيزيتوار، إما مؤيد وإما مناقض مخالف. هاد لي سوجي غاغ هما تاهما فين كيطيحو في الامتحان. السوجي اللي عندنا هو مهم اللي خصنا نركزو عليه ونعطيو فيه واحد المثال، هما لي سوجي دو dialectique. Parce que moi, dialectique, voit le pour et le contre, les avantages et les inconvénients. Alors, sujet d'imagination et sujet de réflexion. Alors, les sujets d'imagination, il s'agit d'évoquer une histoire, récit, réaliste, merveilleux ou fantastique. Les sujets de réflexion, ils sont de deux sortes. Les sujets thématiques, les namondori, et les sujets dialectiques, les voix, fih niqash, fih hiwar ou fih l'hujaj. كيسمى هذا السوجي ديالكتيك أو بيان أنتيتيتيك. ألوغ سي ديغني سوجي سون سوفون بوزي أ ليكزامان دو باك. هادو هما لي سوجي لي كيتحطو في امتحان البكالوريا. إكزومبل، غنعطيو مثال دان سوجي ديالكتيك. كينيغون إت أون بيل فيا. ألوغ كيل إمبورتونس أكورديفو أ لا بوتي فيزيك دو لا فام؟ هذا هو السوجي. كيل بيرفورمانس، كيل امبورتونس، كيسولك خاصك خاصهم واش هو الامبورتونس، كتعطي لي زافونتاج لي زانكونفينيون. إذن هاد لي سوجي، هاد لي سوجي دو ريفليكسيون غير المقدمة فيها تخوا زيطاب. المقدمة ديالو بوحدها لانتروديكسيون فيها تخوا زيطاب، فيها ثلاثة مراحل. فيها اموني لو سوجي، جيب لو سوجي، بوزي لو سوجي، داك لو سوجي اللي عطاوك تعاود تكتبو، اي انونسي لو بلون. اش هو انونسي لو بلون؟ غتقول واش هذاك السوجي ديالكتيك ولا تيماتيك. غادي نشرحو هادشي نقطة نقطة. الوغ لانتروديكسيون كونتيان تخوا زيتاب. اموني لو سوجي، جيب داك الموضوع. كيفاش غادي نجيبو الموضوع؟ غنبداو اتر بيل بوغ اون جون في pour une femme, quel que soit son âge, est une nécessité s'acquiert dès la plus tendre enfance.
قلنا باش تكون جميل اما بنت صغيره واما امراه كبيره كما كان العمر ديالها ضروريه كتاخذ من الصيبه. اذا من الصيبه كاين البنت ولا البنت كانت صغيره كتكون دائما معتنيه بالجمال ديالها. الوغ دوزيام بوان اللي قلنا بوزي لو سوجي هذاك السوجي اللي طحنا كنرجعو كنحطوه نيت كي الامبورطونس اون اكورد ا لا بوتي دو لا فام. هذا هو طحنا السوجي. اذا انونسي لو بلان اش غنقولو باش غنقول لو بلان واش دياليكتيك دياليكتيك نو زيسيون نحاولو دو بريزونتي نوتر بوان دو فيو انتر لا بوتي ارتيفيسيال et la beauté naturelle. Nous allons nous essayer de donner notre point de vue sur le jamal mustana ou le jamal tabi'i. Et donc, deuxièmement, nous avons donné une introduction qui a fait trois étapes. Je les répète, amener le sujet, poser le sujet et annoncer le plan. Alors, deuxième point, c'est le développement. Le développement, il y a très alors premier paragraphe le développement qui compte faire juste paragraphe la première il me كان كونو نذكروا المساوي فقره ثانيه نذكروا المحاسن ولا نذكروا في الاولى المحاسن وفي الثانيه نذكروا المساوي. اذا ديك اللي بغينا ناكدوا عليها هي اللي كتكون في الاخر. اذا هنا premier paragraphe tous les âges قال عمار ont eu leur type de beauté. عندهم طريقة ديالهم ديال الجمال. Nul ne peut s'en écarter. تو واحد ما يقدر يبعد من هاد الطريقة. Se peine d'être considéré comme un laidron. Laidron هو خايب ما فيه ما يتشاف. إذن باش ما يكونش ان laidron دائما كيفكر على الوسائل باش يتجمل يكون جميل. Maintenant on va poser la question. Qu'est-ce que la beauté pour une femme? ما هو الجمال بالنسبة للمرأة؟ أون غومارك كنلاحظو كاين إكزيست با دو بوتي ما كاينش جمال مي دو جونغ دو بوتي الأنواع ديال الجمال أتيل بوان كو لا ميم فام نو بو با إتر بيل دو لا ميم فاسون أ توت لي زوغ دو لا جورني. المرأة ما يمكنش تكون جميلة ما يمكنش تبقى بالجمال اللي دارتو في الصباح وديرو في العشية كل مرة راه مبدل المكياج دابا تشوفها حمراء ولا تشوفها خضراء ولا تشوفها مزوقه واحد كحله كل مره ما كانت. اذا الجمال ماشي ثابت. الوغ اون فام كي شونج سون ماكياج بوغ الي فيغ سون مارشي. المراه اللي كتبغى تمشي للمارشي كتمشي تبدل الماكياج ديالها نو سوغيتيل باغ ريديكول واش هادشي ما كيضحكش. الفو اوسي كذلك notez que les crèmes ne sont pas toujours supportées par les épidermes. Les crèmes, les épidermes, qui réagissent mal à certains composants. Quels des composants qui réagissent mal sur le corps, sur la peau, et qu'on ait des affectations. Il n'existe pas de cosmétique, alors cosmétique, moi, de Hounet, de Jmil, susceptible de ne provoquer aucune allergie. Même quand je vous dis que je dis que je dis l'allergie dans le hamdi al-bnad. Alors, deuxième paragraphe, j'ai critiqué le maquillage. Alors, deuxième paragraphe, la beauté, c'est d'abord la santé. La beauté, c'est d'abord la santé. Jamais rien de ça. Seule, celle-ci donne la vivacité. هي بوحدها اللي كيمكن تعطي الحيويه اي كونستيتيو لا باز ميم دو لا سيدكسيون او حتى هي يمكن تجمل بنادم باش يكون مثير للنظر. اون بوتي ناتوريل جمال طبيعي فريش نت دي برودوي كيميتيك ما فيش المواد ديال الشيميك ديال Jmilia n'a-t-il pas charme sain et réjouit la vie. Ou est-ce que je suis besoin
وصحيح ويرجوي لا في ونظره فيه زوينه الي اتيرونت جذاب كوم ان بو فروي بحال فاكهه جميله. Alors revenons à l'époque de nos arrière-grand-mères. Alors ils étaient de féminité, d'attirance, j'ai des biens et de charme jamais incomparable, rire mukaran. Alors de nos jours, l'yom d'yenna, l'yom d'yenna, à maison, vous a remarqué, je vous l'ai dit, je vous l'ai dit, dans la rue Chari, les femmes sur lesquelles les femmes se retournent, alors celles qui ont une beauté naturelle, et non celles qui portent un maquillage extravagant. Alors conclusion, troisième étape, dernière étape, c'est la conclusion. L'art de plaire consiste essentiellement à une extrême netteté corporelle accompagnée d'habilité et de respect. Et donc, le fin de la vie, c'est que nous avons dit que la netteté corporelle, que le jisme salim, accompagnée d'amabilité, de la mahabba et le respect. السلام عليكم ورحمة الله.